إثيوبيا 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 بس كلام إثيوبيا إثيوبيا. هو لا. انا نسيت الشامبو، انا لازم هذا عشان اسوي كذا. انا خلاص مويه واجد. مو انت shower shower. shower الحين shower. انا قوم مو في ال shower. الحين هو ما في glass cup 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 cup. شنو الشرب ماي؟ هذه مويه. هنا في مويه. في لحم باقي؟ لا. أكل؟ أنا ما في أكل. شوفي دور هنا، كل مطبخ موجود. ما يصير يا سارة. كيف ما إذا أنا ما في baby، أنا أسوي، ما في مشكلة. أنت ما يصير تسوي. طيب ايش سوي انا؟ ما في. بس ليش ما في سويها كله؟ ماما. ماما كلام كده شوية. انت ما اكلتي دجاج؟ بس هذا يعني. ايوه. إيه؟ قدا قدا كف عشان ما الحين يكفي. عشان الحين نسوي. انت تاكلين دجاج لحم يعني؟ ما خلاص انت سوي. ولا روحي كلمي ماما. حتى هذا هنا سعر هذا حق الشيء. الرجال كله، انا اعطيت رجال خلاص. هذا انا اقدر اشيل معكم أيوة. شويه. ايوه شيلي هذا. خلاص. هذا إدام هذا مو عادي. هذا إدام مو دجاج مو لحم. هذا انت قلتي لحم هذا ما شنو؟ هذا خضار بس. ما في شيء داخل؟ لا عادي، it's okay. خلاص شيلي. انا في سوا سوا خبز عادي. اسمع من الليل خلاص انا انت مين؟ مدام مريم؟ ايه. اوه بس علي نيجي صح؟ ايوه. شوف انت ممكن في فلبين انت صديق سو الكويت وين يعني الكويت؟ ايه. ما في. Okay. Kasi doon في اثنين هناك صح؟ سريلانكا na Philippine. Kaya يجي بقى. هذه انت شنو اول يجي؟ في فلبيني هي خلاص هي رو. ايه الحين في جديد يعني صح؟ بس انت كم سنة عندك كمان مدام مريم؟ بالك خلاص زيادة. في باقي واجد. Eh, بدل كان سواقي باقي banyak sih saya. Ro kan. سمسم انا لازم. بس فلبين كيف انا بس ما في يجي واحد سنة صح؟ جديد إيه لازم. يعني شيء ما في ما في كم سنة؟ شنو؟ ها؟ سعودي كم سنة؟ سعودي cancel؟ مين سعودي cancel؟ عشان هي أول بس ما في finish. ايه لازم cancel. انا بترس اثنين سنة cancel. مو لازم، لازم cancel. Good. انت first time يجي سعودي كويت او اول اول مكان ثاني؟ انت first time؟ بس انت ما Arabic على طول. ان شاء الله. انا ما في مالم Arabic first time يجي sa انا كويت اول استقل. آه. يرموك وقرطبة. بعدين اثنين سنة كويت أنا بعدين أنا يجي قطر لوها قطر سبع سنة. بعدين مني first time يجي سعودي. قال إنه one year. No, ثمانية شهر يجي 9. أي 9 شهر يجي February 3 9 شهر. أنا جديد يجي سعودي. وأنا بابا sister brother Madam Maria. Sarah, ما في جبنة chapati صح؟ هذا شوف ثلاجة. قولي ايه يا سارة عشان انت معلوم صح؟ انا كلام شوف امس ثلاجة. انا كلام امس ما في صح؟ ممكن اليوم جيب ولا كيف معلوم انه ما يود ليش جميع نسأل؟ شوفي الثلاجة موجود. لازم انت معلوم. لا لا ما في معلومات. لازم سؤال انت عشان انت بيت kitchen. لا على سارة. ها ها. وش هذا؟ انتحار. لا مو انا. لا انتحار. احسن. ايه انا بقى كده. ايوه روحي كلمي ماما بعدين انا كلام. ايه ايوه على طول. لا ما ماما لو يا سارة انا سؤال ولا طول جلال. ايوه شفت تلاتة شفت ثلاجة. ما في زعل. لازم انا سؤال عشان انا انت ما شغل kitchen. ليش سؤال؟ وممكن انا اشتغل kitchen انت baby. انت سؤال انا ما في جلال. سارة لا ما في driver ما في جيب انت ثلاجة. ايوه عشان شنو؟ ثلاجة. ليش سؤال انا؟ زين. وش احسن؟ انت ما كله كده صح؟ ايوه مو زين هبة. ما في زين ما هبة. ليش كده؟ ليش انت السؤال؟ ليش ما يجي ثلاجة؟ لازم سؤال. لا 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 يا سارة انت والله هذا ما ادري. لازم سؤال. لا. مين سؤال يعني؟ انت ما في شغل، لازم ما في سؤال يعني انت بس بروحك. ليش ما تشوف؟ لازم سؤال. عندك عيون اثنين. لا ما في كده، كله في عيون. لازم سؤال حق ناس من موجود، لازم سؤال. اذا هذا صح، ما في غلط. ممكن انت تسوي كده حق مدام سارة، ممكن مدام فلان في هلك. شفتي انت عيون، انت في عيون، انت في هذا.